صلی اللہ علیہ وسلم کہ ارے، خاص کر دا عاشورہ نا روچہ نا بارو اٹ انت پارے؟ روچہ نا حقیقت دا یوم عاشورہ ٹی ایہن تو روچہ تخنگ ہم حضور علیہ الصلوۃ والسلام نا سنت مبارکہ ءِ، لیکن بالخصوص یوم عاشورہ نا، ہراکہ خاص یوم عاشورہ نا روچہ ءِ، اونا تو اسہ حقیقت ہم ارے، اونا اسہ تاریخ ہم ارے، لیکن مونی پدی روچہ اگر کس اس تخے تو او ہم تخنگ کیک، او ہم حدیث مبارکہ ٹی ظاہر مسنے، اونا ہم حکم حضور علیہ الصلوۃ والسلام فرمائفینے۔ حضور علیہ الصلوۃ والسلام در حقیقت داس کہ حضرت سیدنا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرمائفک کہ حضور علیہ الصلوۃ والسلام ہرا وخت بیت اللہ شریف ٹی ئس تو او وخت ہم یوم عاشورہ نا روچہ توریکہ۔ لیکن ہرا وخت حضور علیہ الصلوۃ والسلام ہجرت فرمائفے مدینہ شریف ٹی بس تو اوڑے یہود تے خنا کہ او یوم عاشورہ نا روچہ تخرہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام اوفتیان ہرفے، فرمائفے کہ نم دا یوم عاشورہ نا روچہ انت وجہ سے آن تخرے؟ او دا پاریر کہ نن کہ ارے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ مننہ تو اللہ تعالیٰ ءِ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام کہ ارے نا، اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ یوم عاشورہ نا دے آ دا فرعون آن نجات عطا فرمائفے اور بنی اسرائیل ءِ آزادی عطا فرمائفے اور فرعون ءِ اللہ تعالیٰ ہندا ہی دے آ غرق فرمائفے۔ ہندا خوشی نا وجہ غان کہ ارے نن دا روچہ تورنہ۔ تو حضور علیہ الصلوۃ والسلام اوفتا دا ہیت ءِ فرمائفے کہ اگر نم حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نا دا خوشی نا وجہ غان روچہ توررے تو نمے آن زیادہ حقدار تو حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نا نن ان اور نمے آن زیادہ نن اوفتے مننہ، نن اوفتے آن زیادہ خڑک ان۔ تو لہٰذا حضور علیہ الصلوۃ والسلام تینا غلام تے حکم فرمائفے کہ نم ہم یوم عاشورہ نا روچہ توبو، لیکن داٹی صورتحال دہن مریک کہ یوم عاشورہ نا روچہ دہن توننگے، یا تو 9 محرم الحرام اور 10 محرم الحرام نا روچہ تخنگے، یا گڑا 10 محرم الحرام اور 11 محرم الحرام نا روچہ توننگے۔ تو یعنی ارا روچہ تخنگر، 9 ءِ 10 تو ملائفر یا 10 ءِ کہ ارے 11 تو ملائفر، 9 ءِ 10 تو ملائفوئی ءِ یا 10 ءِ 11 تو ملائفوئی ءِ۔ اور پین ہم دانا بھاز، حالانکہ حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ دا روچہ نا بارو ٹی فرمائفیکہ کہ دا روچہ فرض ءِ تخنگ۔ داخہ تاکید اٹی حضرت امام حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرمائفیکہ۔ اور ہندن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا روچہ تخنگ نا بارو ٹی حضور علیہ الصلوۃ والسلام نا صحابہ کرام ءِ حکم تسکہ کہ ای رسول اللہ علیہ الصلوۃ والسلام ءِ خنانٹ کہ روچہ تورینے، تخانے اور حکم ہم عطا فرمائفینے، لہٰذا نم ہم روچہ توبو۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا منہ نیاڑی تے خنا، منہ بندغ تے خنا کہ او روچہ توریسر، یوم عاشورہ نا دے ئس اور روچہ توریسر۔ تو ہرفے فرمائفے کہ نمے دیر حکم تسنے روچہ توننگ نا؟ تو عرض کریر کہ ننے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حکم عطا فرمائفے کہ نن روچہ توبو کہ حضور علیہ الصلوۃ والسلام حکم عطا فرمائفینے۔ تو حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا داڑے بھاز زبردست جواب اس عطا فرمائفے۔ پائے یقیناً اگر او نمے حکم تسنے تو نم روچہ توبو، دا خاطرا کہ حضور علیہ الصلوۃ والسلام نا سنت آتے حضرت علی آن زیادہ پین کس کہ ارے دادے تپک۔ تو لہٰذا اگر او نمے حکم عطا فرمائفینے تو نم روچہ توبو۔ دانا روچہ تخنگ نا بھلو فضیلت اسے۔ اللہ تعالیٰ ہر مومن مسلمان ءِ روچہ تخنگ نا توفیق عطا فرمائے۔ بالکل، دنکہ ہرا کہ نم ہیت ءِ کریرے دا روچہ نا بارو اٹ۔ او خاص کر کہ ارے دا ہندا کہ عاشورہ نا دیکو او آخریکو دیک مرے، بھاز آک دا خیر و خیرات کیرہ یا شربت بشخرہ یا دائے کیرہ، دانا بارو اٹ نم انت پارے؟ خیرات کننگ تو ہچو صورت اسے ٹی منع افک۔ ہچو صورت اسے ٹی، ہچو دنو صورت افک کہ اوٹی نن دا پان کہ داڑے خیرات منع ءِ۔ ہاں، اگر کس اس دا پائک کہ داڑے خیرات منع ءِ یا ایڑے خیرات منع ءِ اور او تینا دلائل تے ایتک، تینا مون دا گفتگو ءِ کیک، تو حالانکہ نن بھاز وار خنانن کہ قربانی ہم اسہ خیرات اسے، قربانی ہم اسہ خیرات اسے۔ بالکل۔ اور ہندن بھازیک دا پارہ پائے قربانی کننگ دا خاطرا جائز اف کہ داخہ جانور آتے نن ذبح کینہ، ضائع کینہ، ہر سال داخہ جانور آک ضائع مریرہ، تو اوڑان جوان نن خیرات ایتن۔ تو خیرات ہندنو گڑاسے کہ اودے منکر آک ہم منرہ، یعنی ہرا کہ غیر مسلم و غیر مذہب او، او ہم دا خیرات و صدقہ غاتے منرہ۔ اور خیرات اور صدقہ نا بھاز بھلو فضیلت اسے۔ حضور علیہ الصلوۃ والسلام ہم دانا بھاز احادیث مبارکہ ٹی وضاحت بسنے، لیکن خیرات نا بارو ٹی وضاحت دادے، رب ذوالجلال قرآن مجید ٹی دا ارشاد فرمائفک، "لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون"، کہ نم ہرگز ہمو جوانی ءِ سر مفیرے، ہمو جوانی ہرا کہ خیر ءِ اوڑ اسکا سر مفیرے، تانکہ نم ہمو گڑا ءِ خیرات کپبو، ہمو گڑا ءِ نم خرچ کپبو، ہرا گڑا نمے کل آن زیادہ دوست ءِ۔ تو ننا خیرات کننگ ٹی ہم، ایہن تو خیرات کننگ ہر مومن مسلمان ءِ اللہ تعالیٰ توفیق عطا فرمائفے، لیکن خیرات اور صدقات ٹی ہم دا احتیاط مرے کہ نن دنو گڑا خیرات کپن کہ ہرا گڑا ننے وڑپک، نن ہرفنہ اودے خیرات کینہ۔ تو دن مفے کہ ہرا گڑا ننے وڑپک، نن اودے خیرات کین، بلکہ رب ذوالجلال تو قرآن مجید ٹی دا حکم عطا فرمائفک کہ ہرا گڑا نمے کل آن زیادہ محبوب ءِ، ہرا گڑا کل آن زیادہ نمے پسندیدہ ءِ، ہمو گڑا ءِ خیرات کبو، تاکہ نما امتحان صحیح صحیح مرے اور نم ہرا نیکی، ہرا مقصد، ہرا ہرا تعالیٰ نا کنڈ آن خیر ءِ اودے حاصل کننگ خوارے، اودے کما حقہ حاصل کبو۔ دن مفے کہ نن ہرا گڑا استعمال کینہ، ننے آن بیکار مریک، پرانا مریک، داسہ نن اودے خسنگ آن بجائے اسہ فقیر ئسے ایتنہ، چلو بھئی دانا گزارہ مریک۔ تو دن مفے، اللہ تعالیٰ توفیق نا ننے، خیرات کننگ نا ننے ہم توفیق عطا فرمائفے، ہر مومن مسلمان ءِ دا توفیق عطا فرمائفے۔ لیکن ہمو گڑا ہرا کہ ننے دوست ءِ، ننے محبوب ءِ، او اللہ تعالیٰ نا خڑک ٹی اگر نن راہ ٹی اگر خیرات کین تو دانا زیادہ فضیلت ءِ، باقی خیرات کننگ ہچو صورت اسے ٹی منع افک۔ نہ، بھاز وخت ہندن مریک کہ بھاز بندغ آک خیرات کیرہ، پن ءِ کہ دائے کہ ہیت کینہ، جی۔ برین ٹیلیفون ئسے نا پارہ۔ جی۔ السلام۔